ليز خبركم تخطاتلتي دي دبليو انترناشنال علتاو زينا نهم وررتي حايلتات عابل على حزبنا زفصمو قفعتات كم زقصلن اب زوبا مبراق انداتكا تسفاي استبحال كبابي بسوني 16 سلامات سبات كم زقتلون اب نايت مالي زينانا حبيرنا نرنا اب زحما اغاطامي زنبرتن حواز ترشلان وغن ازراريبنا لنا قتلو قربيو كما قالن شلون عدوا يا عينا نيرا مكينه خلتين نيرا كاو اغاطام كيناتني امنا من قدميتي لمنا كاو أم تخيناتي اللي من الحاري تبطحيهم بمشفرات كاو أتينا أم ناي إن مكينة تتحمش زخنا بدحريت نيران كاو ما أخذ دأتنا دات أجر دحالفها نيران حنتي ناي إن مريحتنا لنا حنتي ناي أجر مكينة خلت مينيات ما أخذ نيران كاو زناي إن شن حلو فينا أنا زناي كنت ميناس أورد بيركبنا دك أنا استفلاي دك تأكيد بينهم كتير بوتا وهات أدفع ويد مع دواجع ختمانتي أتخاني شن كريكا تبدأ تعطي خل لما أريد أقتل مم لك أنا تبين فديمنا مع ما يحاول يسيروا سميتو أبى خلت يوم أنا منافق أنا أكاديمي كنا نيرن أنا يبعلو معنا بزخنا بوتا أريد منا بزخ فلا جليل منا زن فرق أنجلنا وحيد منكم تخدير أنا ين نايتو بياسراوي تخدوني يوم نايتو بياسراوي يوم أمرني عندنا جرو ناب كالوت زينا نخنسقر حبرت أوروبان أمريكان بعداوي سراويت ولك أملاغي إساس أفوركين كاب تقراي نخوات أتحساسيبهم حلف قدات وطاي حبرت أوروبا جوزيف بوريلن منستر قدات وطاي أمريكا أنتوني بلينكنن أب تقراي بزعبا زرلو خونتات زتيوم دحرت زت أب زهابو مقلت إدمام بعداوي سراويت ولك أملاغي إساس أفوركي كاب تقراي نخوات أتحساسيبهم اللوم بتوسخي ኣብ ትግራይ ዘለው ተጻብኦታት ተጠጠው ንኽብሉ ገበርቲ ሰናይ ትካላት ብዘይ ገደብ ክንቀሳቀሱ ንክግበርን ዝተፈጸሙ ጥሕሰተ ሰብኣዊ መስላት ድማ ንክጻረዩን ኣገንዚቦም ኣለው ፋሽስቲ አብይ ኣሕመድን መሻርክቱን ኣብ ትግራይ ብዛዕባ ዝፈጸምዎ ግፍዕታት መራኸቢ ሓፋሽ ዓለምና እናቃልዕዎ እዮም ቻነል 4 ዝተባሃለ ቴሌቪዥን ሃገር እንግሊዝ ኣብ ከተማታት ዓዲግራትን ኣኽሱምን ብዝተፈጸሙ ግፍዕታት ብዙሓት ወገናት ከም ዝተቐተሉ ንስድራ ቤት መወቲ ኣዘራሪቡ ዘዳለወ ጸብጻብ ከም ስዕብ ዳሲስና ይለና فقدو زحلفكايو كتماتاتن قطراتن تግራይ በሰላታት ኩናት ኢኻ ትርኢ ዝበለ ጋዜጠኛ ቻናል 4 ዝዓነወ ኣብያተ ትምህርቲ ህንጻታትን ጋዓገል ጸማትን ኣብ ኩሉ ኩርናዓት ትግራይ ከም ዝተዓዘበ ሓቢሮም እቲ ኣውራ በሰላው ኩናት ትግራይ ግና ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝተፈጸመ ግፍዕ ከም ዝኾነ ሪፖርተር ቴሌቪዥን ቻናል 4 ኣረዲኦም ካብቶም ግፍዕታት ድማ ኣብ ከተማ ዓዲግራት ብ22 ሕዳር ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ዝፈጸምዎ መርሸንቲ ከም ኣብነት ጠቂሱሎም ንስድራ ግዳያት እቲ መርሸንቲ ብምዝራብ ደስታ ገብሩ ይበሃል ማዓዛዩ ብዙሓት ቆልዑ ኣለዎ እድሜውና 56 ዓመት ካብ ይዛው ካብ ገዙ ተወሲዱ ተረሹ شوعت قلعتي أبو شوعت قلعتي أنا اشتيت تحت 15 أنا قلعت دحري قلنا انسى له كفت له ولا تكاخر لهلا نقول لا دال ولا نخفت لهلا او معدي بكشافه ريوه السير انا غزاتيو تخاتاتي لاتو مصايلو كلت طيت تسحيتو وبتاع غزا دخلت طيت تسحيتو ازلو كلن انا اشتي سلالنبرا لو زوان تحزيلن بخيان القيسن تحلت انا مجرشه قلعه سخيت تريلو نا إرترا وتدر دفي والتان اشتينا مجرشه تنقالتن دين كبيبنو بخير مدحري من قبري خالي سله قدفن وصيه خدلك اي قلعت كي تدنقصلي رخا يدوريو لا يقطر من نورو من نمسو تفطيو وچت خنزيولو كافت برخا كافت غزو من وريو ግን ጫማ خوصيخا يلو بقفعي بقى بطعمي ناي ود سب تحساس حسو يلكا زيتكمتو نا وقعونا تحتي كفت قشت بزحات بتسابينا صدرايو بفعي او عدوم سريح البلع بحلفت حواي سريح البلع دق قلعتنا اشتيه بطعمي
ቻነል 4 ካብቲ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ ከተማ ኣክሱም ዝፈጸሞም ጨፍጫፍ ዘምለጠ ውልቀ ሰብ እውን ኣዘራሪቡ እዩ ኣብ ገዛ ይንኮኻ ኣብ ገዛ ክልተ ኣሕዋተይና ሓንቲ ሓትነይ ነይረን ደገም ማለት እዩ ክኾሕ ከሎ ንእሽተይ ሓወይ ክኸፍት ከሎ ተን ክልተ ኣትዋሙት ሓንቲ ሓትነይ ብድሕሪት ነይራ እቱ ክትብል ከላ ሙሉምን ርእሳ ትውቃዕ ኣምስተ ወቃዕቱ እውን ማዕሉም ወፂና እውን ክነልዕላ ይከኣልና ነርና ኣብ ውሽጢ ኮይና ንበኪ ሙሉእ ርእሳ ተወቂዕ ሙሉእ ጭንቅላታ ተወቂዕ ምንም ገብር ይከኣልና ናብ ገዛ ኮይና እናፀበና ነርና ንድምፂ ጌርና ሰብ ክረዳእና ሞኪርና ማንም ሰብ ክመፅእ ይከኣልን 2 ሰዓት ሙሉእ ኣፍ ልባ እናደፋእና ሞኪርና ነርና ንክተተንፍስ 2 ሰዓት ድሕሪ 2 ሰዓት ግን ሂወት ክዓርፍ ክኢሉ ድሕሪኡ እንታይ እዩ ተፈጢሩ ገኒዝና ምስ ወዳእና ናይ መጨረሻ ስምዒትና ናገለፅና ናባኸና እንዳሃለና ድምፂ ይሰምዑሞ እቶም ወታደራት ይመፁ ናይ ኤርትራ ወታደራት ብሓይሊ እንኳኽሕዎ ረና ያው ኣብ ሽረ ከባቢ እውን ከምዚ ገጢሙ ስለዝበለ ብኢንፎርሜሽን ስለዝነበረና ክቐትሉና እዮም ኢልና ኣብ ትሕቲ ዓራታትና ንሳና ሬሳ ኣብ ላዕሊ ጌርና ኣነን ሓወይነ ማለት እዩ እተን ደቂ ኣንስትዮ ችግር ምንም ኣይብለን ተባሂሉ ትሕቲ ዓራት ኣቲና ትሕቲ ዓራት ኣቲና ኣብ ውሽጢ መፅኦም ከፊታቶም ታንእሽተን ኣሕዋተይ ከፊተኖም ምስ ኣተው ኣምፃው የለው እቶም ሰብኡት ውፅኦም የብልና ሰብኡት ኢለና ካብኡ ክፍትሹ ኣትዮም ርኤማ ጓል ኣንስተይቲ እያ እኒኣ በልና ከይዱ በቃ ኢሎም ወፂኦም ከይዶም ገጣሚ ኮይኑ በተናታ ሂወት እዩ እምበር ንሕና እውን ክንውዳእ ነርና ኣብ ጎረቤትና ብዙሕ ሰባት እዮም ቀቲሎም ካብኡ ድሕሪኡ ንስኾም ኢልና ክንበኪ ይከኣልና እቶም ስድራ ግዳያት ሕዚ ሓደ ነገር ጥራሕ እዮም ዝደልዩ ይብል እቲ ጋዜጠኛ ነዚ ዘስካሕክሕ ጨፍጫፍ ዝፈጸሙ ኣካላት ብሕጊ ክሕተቱን ፍትሒ ክዓስል እዩ ባህጎም መንግስቲ ትግራይ ውድብ ሕብራት ሃገራት ሕብረት ኣውሮፓ መንግስቲ ኣሜሪካን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን እውን ኣብ ትግራይ ዝተፈጸሙ ኩሎም ግፍዕታትን ጥሕሰት ሰብኣዊ መሰላትን ብነፃን ዘየሻራዊ ኣካልን ንኽፃረዩን ገበነኛታት ብሕጊ ክሕተቱን እናፀውዑ እዮም ዜናና ሕዚ እውን እናቐፀለ እዩ ፋሽስቲ አብይ አሕመድ ምስ ተሓባበርቱ ኮይኖም ኣብ ትግራይ ዝፈጸሙ ቅልዕ ወራር ልዕሊ 1 ሚልዮን ህዝብና ካብ መረበቱ ተመዛቢሉ እዩ ሕዚ እውን ህዝብና እናተመዛበለ እዩ ስካይ ኒውስ ካብ ከተማ ሽረ እንዳስላሰን ከባቢኡን ዘዋደዶ ምስላዊ ዜና ከም ዝስዕብ ክነቕርበልኩም እዚ ብብዙሕ ኣሽሓት ዝቁፀር ህዝቢ ናብታ ብተመዛበልቲ ዕልቕሊቓ ዘላ ከተማ ሽረ እንዳስላሰ እዩ ዝጓዓዝ ዘሎ እዚ ህዝቢ እዚ ብባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ተስፋሕፋሕቲ ሓይልታት ትምክሕቲ ኣምሓራን ካብ መረበቱ ዝተነቐለ እዩ ይብል ጋዜጠኛ ስካይ ኒውስ እቲ ጋዜጠኛ ብብዙሓት ወታደራት ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ትግራይ ከም ዝረአየን ካብ ኩነታቶም ድማ ጨካናትን ወረርትን ምዃኖም ከም ዝተዓዘበን ገሊጹ እዞም ባዕዳውያን ወረርቲ ኣብ ልዕሊ ህዝብና ዝተፈላለየ ፀቕጢ እናገበሩ ከም ዝኾኑ ተፈሊጠሎም ተዛሪብካስ ታይም ኣረይ ሓይ ክትዛረብ ይትኽእልኒ ኢኻ ፀገምካስ ብዙሕ ዓይነት ዘርኒ ፅቡቕ ኣለና ኻትብል ፅቡቕ ሃልዩ ተሃሉ ባዕልኻ ትፈልጦ ፅቡቕ ኣለና ትብል ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣብቲ ከባቢ ብዙሓት ግፍዕታትን ዕንወትን ከም ዘውረደ ኣብ ልዕሊ መዕቆቢ ስደተኛታት ኤርትራ ዝነበሩ ሽመልባን ሕፃፅን ድማ ሰብኣውን ንዋታውን ጉድኣት ከም ዘብፅሐ ንመሰኻኽር ዓይኒ ብምዝርራብ ስካይ ኒውስ ሓቢሩ ተቆቲሎም ብጥይት ብታንክታት ብመድፍዕ ምስተተኮሰ ምስተቃጠለ በሪሮም ጠፍዮም ኮይኖም ሃዲሞ ዘዘ ርከበ ይቆትሎም ዘዘየለ ይሓዊ ዝኣጉደሎም ሰራዊት ናይ ሻዕብያ ኹም ገይሮ ባሩ እዚ ኤርትራዊ ስደተኛ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ናብታ ገዲፍዋ ዝመፀ ሃገር ብኣስገዳዲ ክመልሶ እንትብል ከም ዘምለጠን ኣብ ከይዲ ግና ብዙሓት ሽግራት ከም ዘሕለፈን ይዛረብ ሞሪንጋ ላዕና ሂዝነት ግዜ ሞሪንጋ ፍቶንካ ሞሪንጋ ቆስል ማለት ነው የለም ሞሪንጋ ቆስል ግን እንዳ ቀጥቀጥና ስራና ብግዜ የለው ጥቤት ነይሩ ብጣዕሙ ማለት ነው ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ከበድቲ ግፍዕታት ከም ዝፈጸመን እዚ ድማ ብገበናት ኩናት ከም ዝሕተትን ስካይ ኒውስ ጸብጺበሎም ወራሪ ፋሽስቲ አብይ አሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይፍጽምዎ ዘለዉ ግፍዒ ብኩሉ መዳይ ብዝኸፍአ መንገዲ ይቕጽልሉ ከም ዘለዉ ተሓቢሩ
أبزقنا دمام معلتو زحلفو عينة مقبن أخلن إن حاجة زيلهم ناب تجراي كم زقتو تفريط اللهم أبزن كالقوت قدات عديبو زرزر حبريتام وكيدنا كاب كتمام قلا كم سعب قابلنا إيمو ورار فاشتالي حمد بعد ورار سرالتي ساعد حالتات تنكستم حارب من اللسان قبل عليه زلتقراي ساس زي السباوي محبراوني إيكونوميان كسارة وريدو من ناورن يزكو إذا مرر حالتات زلتقراي كم مدد تتنايرو نابزر على تجرب كان عبد سمغوارم حزدما استفراني ملكو حاجة كيركب مسمرات من نطاو زلتقراي زمت حاجات نابام حران إسران بموساد أتوم باندا فدما نعرفهم فتوتهم نسام زجبرو بخلت حزتا خبير عطو ودي غيركب هذا مرر حالتات زلتقراي بتيسن بتنيتن نايمتنا تبارو سدون التاهران تقصلوا انتخونو زلتقراي جنادورتي بريهم طرفان حامد الماين خمسهم حوريتن طران بماي بريهم هذي كي كمان غيرنا هذا دما أستفراني خواصات تجري أتبع عالم الخاو جبر السنة كانت زمت أرجع حلاي أبغى ترى تجري نكيّت حنا في جبر خلدلو استفراني خواصات زمت حنا حضرت أيام لا هذه المرة يدخون دما تبيش كان استمروا زر نايم ترى كفشاف زمته هذي محضر ديو حدا جوار سنة كان يزوج خالد بجاف نزل كيّت ورا سراوت علي كاب حازو كلا تملس جبر انتون مغنيات دما زغل توصلوا ذلهم هذا كيخونس لجنتا يبذل مسنسي يخون بر ثم توكسي جوار سنة يتكلموا نحن نزل كذا مثلنا وعلى أمثال خيرهم أتخذ الحرسب أو قدميهم سنعدلوا دغروا من تخروا نهاية أمور حالة دليل الذكريات سنة نطلع ثلاث غنى تقبلوا ويقالوا جوار سنة يتكلموا تعالوا دقات حزنا بأقسم كذا استملتن أبطوطة دغاو كم تدموا بركز وانا مثلا زلوا أخري نازل زكية تحت غدير كم زلهم كاب خواب زيت حنا حضرت أيام مراغب بقالوا جندما أتنا الإعلام بعد ورحي رئيسينو بلجات الزكاة مقل الناس الجافة بنبر زلهم كاب استفراري خواتات تجري استفراقلن عبل علي شومان تعالات سمرتي كتمام قل تعاقب زركاو انتفراقل هزلي كساب حزب من قصاء كان بترقاقام كم زيو حليفو الزيب بغان دقاف كم زي خالص فلاتيو عبد حالة سومنجن عبديت سمرتو مايوان زركاو تفراقلتي ناي ميديا كسور بغان أبغى عبد العزيز التجاي زرنا يمطلع مرزي زنزها يبشن تلفزيون محرن أبصر قبله جاف نبغى استفتنا انتون تم سفنا قلت لما زم سعوتو تزمن عن تجاف تقيم مياه قدامي تزمت مثلا حاجة أبتم عوي زين البرز متعطر بمغانو تناماري العلاقة تشنتون تنزمت تجاف جن نيتلعنسان كنتان فينو حدا نيتي بعد السنة زيت كان زغران الذي نتزلو نوارز زي متعطر بمغانو ناي ميديا شفان نمتام تعلمو مغانو خلاي أتر حاجة زمت فينو نرس زمنون يرجعوا زبعلو وانن زي تتحفون معالس زحلفو بمغانو ثالثي أتم كتبهم أغريكمهم زلقوا سبات نايزم عقو سدتنياتات نظرت عقونن شغلو تقاومهم كذلتو إعلاميهم نفسيو لأنكاكرنا يوم نظرت سمع عقو سدتنياتات كم تحبروا نحنا كفتاز مثلا على الجميرو كتاب حدي هذه المقالة إلى نحكز هذه لو نتقبر زلوغن السمنا من الجادن حزبنا نابز خطتك من نمكرع معالس بحالة صوفينا هيبكا هذه لو قراز جبر نقصات ثلاث غانا كل تفراق عليهن هذا تقرأي رقاقة خبر كان زلو حد رميهم تقرأي تسهر وكل دبتي أنا تقرأي كاو كتمام غلب ناب كالقوت زيناتاتنا نتنسجر بسنكي وررتي لعلي سلساشي حزبنا ناب السودان كم استسدد الزفلت يوم قال كابزوم سدتنياتات وغناتنا أبكينا تباب زنطفو انتقنو BBC تغرينيا فلوت موزيقانيا ناي مخان حلمي بزعبا زلو من اساي زواددوم مسلاوي زينا كم تسعب أواددنا يلنا قابلخو ما بياتم دك عدي قابلخو ما بياتم دك عدي كبروم زمو كاب كتم حمورا تسديدوم اب السودان كاب زلو تغارو حدا يوم كم مبزحتيو تግራوي دما بورار فاشيشت ابي احمد هاندبت ዝተሰደደን ابتي اب السودان زركب معقوب سدتنياتات زصللن من اسيوم አው መጀመሪያ መጽ خلو ገድፊያ ይመጽኔራ አጋጣም ክመጽውን ያው አማጻጻሁም ትዞልኩ ሐሲካ በቅድሚት ጽንሐካ ሲካ ካው ዝመጽ ሰብ ሕማት አውጥጥር ዝነበረ ሰብ ስልክ ደውይለ በጃሃ ተማለ ለይለዮ سبي تمالي لي
كبرم نزي كموازاز جمرو مياه أبرتشع كأطللو مدب كم زلو بمحبار بموزيكا ناب كب زبالة درجة كبتصح كم زدل لقاليتهم يو أنا بموزيكا درجة أبزل عليك بتصح يدلني يو بموزيكا زفوتو انتنيوكا شي كم مزناني زي كونو مش كم مسرح كري كسلدل مزناني اللي حنقول لي جزا حوسي قال ويقع حاجه استراحه يكونوا كله احلى يكون منتي قال حاجه كل ነገር ይቃ ስራይ ኣብ ትግራይ ከተማ ሓሞራ ምስ ወለዱ ጽቡቕ መነባብሮ ከም ዝነበረው ሕዝነ ዝምሕር ከም ዝናፈቆ ዝገለጸ ክብሮም ብዛዕባ ወለዱ ዝኾነ ዓይነት ሓበሬታ ከም ዘይብሉ ይዛረብ ወለዲ ኣነ ብዚ ብሎምኒ ያው ሽዑም ሰበልኩ ስልከሙ ይሰርሕ ዘሎ ስካብስ انت هليم ጸጋ ቀበል ተዚ هليم ጸጋ ሃትቀበል كبرم اتحزقات مزولو بدهو كم زحلفن صباح سلام كوينو نابا عدو تقراي كملس كم زدلن حبيرو لهم سلام كم زمص تسفالني التسفاون حجون تسفا ورطكو بوتي اب حنقولي سندي زنوركو انتن بو يا غص ندليتيس زي زكونتات زي عقتن تسفالني حق حيش تسفا وريص يفلطن تسفالني ملسن لازيامس صباحس حدش ነገር كم زلي زعم كحل فيوز والكحل فيو كحل فيوز والكحل فيو ኣብ መወዳእታም ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ሰራዊቱ ኣብቲ ሱዳንን ኢትዮጵያን ዝሰሓሓብሉ ከባቢ ከም ዘዋፈረም ውድብ ሕብራት ሃገራት ኣፍሊጡ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ሰራዊቱ ኣብቲ ሱዳንን ኢትዮጵያን ደማዊ ውግእ ዘካይዳሉን ኣልፋሽቃ ዝተባሃለ ከባቢ ኣዋፊሩ ከም ዘሎም ብሉምበርግ ንውድብ ሕብራት ሃገራት ብምጽራሕ ጸብጺቡሎም ኣብቲ ከባቢ ብሓደ ገጽ ሰራዊት ሱዳን ብኻልእ ወገን ድማ ሓይልታት ትምክሕቲ ኣምሓራም ወተሃደራት ፋሽስቲ አብይ ኣሕመድን ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ተሰሊፎም ንኹናት ኣብ ተዳሎ ከም ዝርከቡ እቲ ዜና ሓቢሩሎም ምስ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ሓይልታት ትምክሕቲ ኣምሓራን ብምውዳድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወራር ዝፈጸመ ፋሽስቲ አብይ ኣሕመድ ኣብ ትሕቲ ከቢድ ጽዕንቶ ተስፋሕፋሕቲ ሓይልታት ትምክሕቲ ኣምሓራ ከም ዝወደቐን እዚ ድማ ነቲ ንዓመታት ዝጸንሐ ጽቡቕ ርክብ ሱዳንን ኢትዮጵያን ናብ ጎንፂ ከምርሕ ከም ዝገበሮን ሰበስልጣን ሱዳን ምግላጾም ዝዝከር እዩ ናይ ሎሚ ዜናና እውን ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ካልእ ዜና ተመሊስና ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ ትግራይ ትስዕር